السلام علیکم گلیں چاروکاں، شمارا معلوم بہ بی، مئے سنگتانی جہدا ڈی سی گوادر I T office گوادر ءِ نیما یک ویب سائٹے www.dcgwadar.com جوڑ کنگ بیتا پہ گوادر ءِ بے روزگار نوجوانانی واسطہ۔ آئی ءِ تہا تعلیم یافتہ و ہنرمندیں میل فیمیل وتا رجسٹر کت کناں۔ رجسٹریشن کنگ ءِ طریقہ سک آسان ایں۔ ویب سائٹ ءِ تہا برواں، برزا رجسٹریشن ءَ کلک بکناں، آئی ءِ تہا وتی نام، سی این آئی سی نمبر، کوالیفیکیشن، ڈیٹیل اور لاسٹ ءَ اسکل، اسکل لانچ بنائینگ، واڑوی کار، کارپینٹر، پلمبر، ویلڈر، موٹر وائنڈنگ، آرٹ، کجام بھی ہنرے بیت کن۔ آئی ءَ ٹائپ کنیں، لاسٹ ءَ سبمٹ کنیں۔ سبمٹ کنگا چی پد مئے ٹوٹل ڈیٹا ڈی سی گوادر کرا۔ آئی ءَ چی اے معلوم بی ڈی سی گوادر ءَ کہ مئے کرا چنچو تعلیم یافتہ اور چنچو اسکلڈ مردم ہستیں۔ کوشش بکنیں وتا گیشا چی گیش رجسٹر بکنیں، پرچا کہ باندا کجام بھی ڈپارٹمنٹ یا پوسٹ ویکینسی چیزے کئیت تو ہمے رجسٹر کتگیں نوجوان ترجیح دئیگ باں اور اے ویڈیو ءَ وتی دوست و سنگتاں سر بکنیں تاکہ کسے پش مہ کپی۔